این دیوانیات که تربت سیول سوسایتی ارشاد پرواز صاحب امدادگا نوشته ہیں کہ دهای اشاره ریپلای کنه گاتان تقریبا ایشه پشت چیزی اصلا مره وانن ندا او دو وانگ نبود بله برداشت کنه توار بن بلکه دو سے ملٹا بروتے دوشی مرے سرا پولیس کامیابی آپریشن دوشی شپے 9 بجے وحدت من سے سنگتانی دیوانہ پادت کو لوگ کے رستہ گوڑا اوشو فونت کے ابا میگی گوں من گوشت انا بابا من بے حال ہوتا گوڑا ایشا گوشت انا بغیر بیا من پدا جلدی جلدی واتر بازار ہت کا اشتاپی بزن گاڑی یک ٹائر کمو روڑے دوہمی کپے سرا انت بلے ای واحدہ دگ حالین سک سردین من جلدی دکانہ شتا میگی زورداں روم بھی پولیسا یک دو یک کا دور کو تو منی گاڑی چھا پچھ شاگردہ کو ککارا گو ای گاڑی کئینت من گوشت منین گوشت تانہا بیا من گوشت کے شر من گاڑی سوار کے بوتا ہمیں پولیس والا سپاہیا گفت منی موبائل جپت او جپت ہچ پچ گیتا جپت تو پچ گیت گڑا کلوز کا موبائلہ من حیران بوتا ہمیں بورس کدیں اب سری سپاہیہ کو من فٹ بال ہم کوتک دوہمی منی حیال ہم آپ سری سپاہی یا کپتن کہ اے بازیں سپاہی گومن سک بدتمیزی کنگاہت گوڑا من حیران یکی و گورنمنٹ آفیسر چه هبید من کی چانشتگا من کم باز مردم هم بجا کارید بله ایشانی کامیابی آپریشنت ما شدیں تانہا گاڑی و من تو کا گناہ چے گاڑی یک ٹائر دومی روڑے سرا بتگا او تانہ تہا منی دوسیں پجا آرو کا یا کہ دیم ظاہر نبوتا او دو سنگت نشتگ او یک یار گوشت یار تو موبائلہ دے من کسی توار کنا کہ پمن آپ ہی کہرید یا کسی ویتین ای منی سنگتا موبائل وتی ندات بہانہ کت کے ہیر آپریشن جارین او منی مردمہ کے آپ آورد گڑا گوشک بود کے شما تہا حد نکنے اور تہا بلاہ مجرمی کہ آئیے گاڑیو یک ٹائری روڑے تہا بود تک او انو تہا بندند پمشکا شمارا اجازت نیستند کہ آ بیچارگا آپ راہ داتو ڈننا سردی سرا شتا دان کے دیر واجہاں چون رحمت کے فونت کے ارشاد پرواز شاہرہ یلا دیت خیر من ہماہت کے آگاہ کے ای عزتیں میں شاعرانی کہ یک سپاہی وط سرا وط بیت مباہلہ پچ بھی گفت اور دنیا ہے بدتمیزیاں بکن اور پرچکے حالین روڑے سرا گاڑی یک ٹائر ہوتا نو من کجا وتی حزت جستا بروان ای شہر کور سرو کان کور رہ دربر ای شہر کور سرو کن تو کور رہ دربر گلک کنے نکنے شر چراغ تہنائے انگتا ہمیں برزیں سپاہی گپ منی چپ شاگردہ کے چوش گشتے اڑے بغیر موبائل کلوز کا یہ ارشاد پرواز گشی جی درو تو درہبات و شوج دل باتے پر بڑا ہے دیوان بیج جیڑا ارشاد پرواز شعری من دیمان نوات کا ماشاءاللہ شما دوشی صغیرن صاحب دیم داتا چاکینگا سربار دلا کست کے منوں بس چاکینگا سربار دلا کست کے منوں بس ہر جنگوتی مان کو تک دست کے منوں بس باز وش او ای راہ وتی جندہ حویت کس ندیست من ای راہ وتی جندہ حویت کس ندیست من نہ ماہی نہ آزمان سرا ہست کے منوں بس ہر جنگوتی مان کو تک دست کے منوں بس پا دجمنہ یک تیری ندات آس دا عمرہ پا دجمنہ یک تیری ندات آس دا عمرہ
بس راہوتی براتے مدام بست کے منوں بس چکی نگا سربار دلا کست کے منوں بس نہ راہ نشانی نہ دگا ہست شبینی نہ راہ نشانی نہ دگا ہست شبینی سرگپتا کجام دیما کے ہی سرگپتا کجام دیما ای سرمست کے منوں بس ہر جنگا وتی مان کتا دست کے منوں بس پا پیرو کی میراسا سلا بندن گنوکن پا پیرو کی میراسا سلا بندن گنوکن نہ زانت نہ پجار نہ زانت نہ پجار دگا ہست کے منوں بس ای ہورا تئی لونٹے سرا ترمپی نہ کرزاں ای ہورا تئی لونٹے سرا ترمپی نہ کرزاں ای جمبرا چمانی تہا بست کے منوں بس ہر جنگا وتی مان کتا دست کے منوں بس آزمان سرا کپتگو بے سدیں چکر ریت آزمان مکتبندے کہ آزمان سرا کپتگو بے سدیں چکر ریت ارشاد وتی آل تہا مست کے منوں بس چاکین لگا سربار دلا کست کے منوں بس ہر جنگ وتی مان کتا دست کے منوں بس